نبدا بالاولى حاجه الاولى اللي ما مش عارف فيها ما طاك كيفاش يطاكي واش تقولوا هذا عليه اوري ولا اوري لا اوكي ولا واش ولا سمي لا اوري انا طوري واش معناتها طوري واش معناتها ديكسي اوكي طوري هو اللي يخدم تكنيك وكيولي صحيت هذا الشيء بارك الله صح فهمتوا واش نسوا واش معناتها طوري شكون هو طوري انا بيسير الشيخ صح صح انا صح هو واش مو واش معناتها اوكي C'est un chute. C'est un chute. On a la saisie. Je prends la première saisie. On gagne avec. On y retrouve avec. Le deuxième. Dixième. Comme il y a une autre technique, il m'a donné un mot. Il m'a avant saisie. Il m'a donné avant saisie. واش ندير الحريه عندي ديكواسيون انا خرجت هذا هو ديكواسيون اللي خرج ماني نضاطاك تاع البارتنير تاعي الاولى عطاكي ماي ديري الاخرى راهي باسكو الاخرى اللي تكون عندك لابيس هنا كي خرجت انا واش ندير ما بغيتش انا عنده هنا باش نجيبو عندي C'est bon, maman. On y s'y fait. Hein? La blue, là.